ھۆرمەتلىك ۋەتەنداش، ئەمدى سىلەر بىلەن بىرلىكتە بىر ئىككى ئېغىز مۇھاكىمە قىلايلى. بۈگۈن چىسلاغ 2019-يىل 9-ئاينىڭ 11-كۈنى. مۇھاكىمە قىلىشنى مۇنداق باشلايمىز، ۋەتەنداشلار. بىز 9-ئاينىڭ 6-كۈنى سىلەرگە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئونىڭ شىنجاڭ مەسىلىسىنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا قويىدىغانلىقى ۋە دۆلەتلەرنى ماقۇل كەلتۈرۈپ، كۆندۈرۈپ، شۇلار بىلەن بىرلىكتە شىنجاڭ مەسىلىسىنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ نۆۋەتتىكى، يەنى ئالدىمىزدىكى مۇشۇ 9-ئاينىڭ 26، 25-كۈنلىرى ئېچىلىدىغان ئومۇمىي يىغىندا ئوتتۇرىغا قويىدىغانلىقىنى ئوتتۇرىغا قويغان ئىدى. بىز ئۆتكەندە بۇ لېكسىيەنى سىلەرگە تاپشۇرۇپ، كەينىدىن تەھلىل قىلالماي قالدۇق. ئېنىڭدىن كېيىن 4 كۈن ئۆتكەندە بۈگۈن سىلەرگە جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى خۇا چۈنيىڭ خانىمنىڭ بۇ توغرىدا نېمە دېگەنلىكىنى بۈگۈن سىلەرگە تاپشۇردۇق، ياكى بايانات ئېلان قىلىپ نېمە دېگەنلىكىنى سىلەرگە تاپشۇردۇق. سىز شۇنىڭغا دىققەت قىلىڭ، ھۆرمەتلىك ۋەتەنداش. 9-ئاينىڭ 6-كۈنى يەنە ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ نوپۇزلۇق ئەرباب ئاۋام پالاتا ئەزاسى كرىس سمىت شياڭگاڭدا بولۇۋاتقان ئىشلارغا ئالاقىدار ئامېرىكا دۆلەت مەجلىسىدە شياڭگاڭ توغرىسىدا قانۇن لايىھە، يەنى كىشىلىك ھوقۇق ۋە دېموكراتىيە قانۇن لايىھەسى ئېلان قىلىدىغانلىقى توغرىسىدا، يا تۈزىدىغانلىقى توغرىسىدا، ماقۇللايدىغانلىقى توغرىسىدا بايانات ئېلان قىلدى. كىرىستوفېر سمىتنىڭ باياناتى، شۇنداقلا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئونىڭ باياناتى. مۇشۇلارنىڭ ھەممىسىنى قوشسىڭىز، ھۆرمەتلىك ۋەتەنداش، سىز شۇنداق سوئال قويالايسىزكى، نېمىشقا شياڭگاڭغا مۇناسىۋەتلىك بىر ئىش ۋە ياكى شىنجاڭغا، مۇستەملىكە ئۇيغۇرىستانغا مۇناسىۋەتلىك بىر ئىش بىر كۈندە ئېغىزغا ئېلىنىپ قالدى؟ بۇ مەسىلىدە سىزنىڭمۇ دىققەت قىلىشىڭىز ۋە مېنىڭمۇ دىققەت قىلىشىم كېرەك ۋە زۆرۈر، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەمدى ئۇنى قويۇپ تۇرايلى. ھازىر ئەمدى بايانات ئېلان قىپتۇ خۇا چۈنيىڭ خانىم. نېمە دەيدۇ دېسىڭىز، بۇ باياناتىدا. خۇا چۈنيىڭ خانىم دەيدىكى، بىز ئىقتىدار تەربىيەلەش، يېتىشتۈرۈش، تەربىيەلەش مەركىزىنىڭ قۇرۇلۇشى. بۇنداق تەربىيەلەشنىڭ باشقا دۆلەتلەردە ئەسەبىيلىكتىن ۋە زورىۋاللىقتىن قوغدىنىش تەدبىرلىرى ماھىيەت جەھەتتە تەمىنلەيدۇ. باياناتچى خۇا چۈنيىڭ ئوخشاش يەنە 3 يىل بولدى، شىنجاڭدا زورىۋاللىق ھەرىكەتلىرى توختاپ قالدى. زورىۋاللىق ھەرىكەتلىرىنى شىنجاڭ رايونىدا ئۇيغۇرلارنى نەزەربەند قىلىپ تۈرمىلەرگە سولىۋالغانلىقىڭىز ئۈچۈن توختاپ قالدىمۇ، خۇا چۈنيىڭ خانىم؟ ياكى جۇڭگو ھۆكۈمىتى شۇنداق زورىۋاللىقنى ئۆزلىرى توختاتقانلىقى ئۈچۈن شىنجاڭدا زورىۋاللىق ھەرىكەتلىرى توختاپ قالدىمۇ؟ ئەمدى بۇ بىر سىرلىق سوئال. سىزنىڭ بۇ سۆزىڭىزنى تەھلىل قىلىشىمىز كېرەك ئىدى. بۇ ناھايىتى سىرلىق سوئال. يا سىرلىق بىر گەپ، سىز شۇنداق دەپسىز. 3 يىل بولدى شىنجاڭدا زورىۋاللىق توختىدى. نېمىشقا؟ سىز زورىۋاللىقنى ئۆزىڭىز ئورۇنلاشتۇرۇپ، ئۆزىڭىز تەربىيەلەپ دېگەندەك، ياكى ئۆزىڭىزنىڭ ئەسكىرىي قىسىملىرىنىڭ ئادەملىرىنى تەربىيەلەپ دېگەندەك، ئۆزىڭىز تەشكىللىدىڭىزمۇ ياكى ئۇيغۇرلار شۇنداق قىلدىمۇ؟ بۇ بىر تارىخقا قويۇلغان سوئال. بىر زامانغا قويۇلغان سوئال. چۈنكى بىز ئۇيغۇرلارنىڭ بۇنى تەكشۈرۈپ، زادى نېمە ئىكەنلىكىنى ئېنىقلاپ، جاھانغا ئاشكارىلايدىغان ھوقۇقىمىز يوق، خۇا چۈنيىڭ خانىم. بۈگۈن ھوقۇقلۇق كىشى سىز، باياناتچىسى سىز بولىسىز. شۇڭلاشقا بىز بۇ توغرىدا ئارتۇق گەپ قىلمايمىز. خۇا چۈنيىڭ خانىم. ئىككىنچىسى، يەنە بىر بۇ يەردە قويۇلىدىغان بىر سۆز. نېمە دەيدۇ؟ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئومۇمىي يىغىنىدا شىنجاڭ مەسىلىسىنى مۇشۇ ھالدا قويىدىكەن، دېدى. خۇا چۈنيىڭ نېمە دەيدۇ؟ ئامېرىكا سىياسەتۋازلىرىنىڭ سەپسەتەلىرى دۇنيا خەلقىنى ئالدىيالمايدۇ. سەپسەتە دېگەن نېمە، خۇا چۈنيىڭ خانىم؟ سىز سىياسەت مەيدانىدىكى ئادەم. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ھەم سىياسەت مەيدانىدىكى ئادەم. دۆلەت رەھبىرى. سىزمۇ دۆلەت رەھبەرلىرىنىڭ بىرسى. سىياسەتتە ئىلمىيلىك بولسا، ئەخلاق بولسىلا، ئۇنى سەپسەتە دېيىشكە بولمايدۇ. خۇا چۈنيىڭ خانىم، ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى بىر مەزلۇم مىللەتكە، بىر مەھكۇم مىللەتكە، 2 مىليون، 3 مىليون ئەزاسى نەزەربەند قىلىنغان بىر مىللەتكە، بالىنى ئانىدىن، دادىنى ئاتىدىن ئايرىۋېتىلگەن بىر مىللەتكە زورىۋاللىق، بىر ھۆكۈمەتنىڭ زورىۋاللىقى ياكى بىر پارتىيەنىڭ زورىۋاللىقى ياكى بىر مىللەت خىتاينىڭ زورىۋاللىقى ئاستىدا ياشاۋاتقان ئۇيغۇر مىللىتىگە كۆڭۈل بۆلۈۋاتىدۇ. شۇڭا دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئونىڭ بۇ سىياسىتى ھەم ئەخلاققا تويۇنغان سىياسەت، ئادىمىگەرچىلىككە تويۇنغان سىياسەت، ھەم شۇنداقلا سىزدىن تەلەپ قىلىۋاتقىنى ۋە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ھوقۇقىنىڭ ئومۇمىي يىغىنىدا ئوتتۇرىغا قويۇشىمۇ، بۇ ئامېرىكا بۇ دۆلەتنىڭ ئەخلاقى، ئامېرىكا بۇ دۆلەتنىڭ تاشقى سىياسىتى، بەلكى ئەخلاق بىلەن تاشقى سىياسەتنىڭ بىر گەۋدىلەشكەن ئەھۋال ئاستىدا ئېلىپ بېرىلىدىغان پائالىيەتتۇر، خۇا چۈنيىڭ خانىم. شۇڭلاشقا بىز مايك پومپېئو، دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ئەپەندىمنىڭ ئۇيغۇر مەسىلىسىدە سۆزلىگەن سۆزلىرىنى ھەرگىز سەپسەتە دېمەيمىز. ئۇلارنى ھەم ھەرگىز سىياسەتۋاز دېمەيمىز. ھۆرمەتلىك خۇا چۈنيىڭ خانىم، ھەقىقەتەن سىز كۆتۈرۈۋاتقان ئۇقۇمدا، سىز ئېلىپ چىقىۋاتقان ئۇقۇمدا ئىككى مەسىلە بار. سىياسىيون كىم؟ كىم سىياسىيون بولىدۇ؟ ۋە سىياسەتۋاز كىم؟ كىم سىياسەتۋاز بولىدۇ؟ ئاددىيلا چۈشەندۈرسەك، خۇا چۈنيىڭ خانىم، خەلقنىڭ مەنپەئەتىنى كۆزلىگەن كىشى سىياسىيون بولىدۇ. ئۆزىنىڭ شەخسىي مەنپەئەتىنى قېپىندۇرۇشنى كۆزلىگەن كىشى سىياسەتۋاز بولىدۇ. مەن مۇشۇ ئۇقۇم بىلەن سېلىشتۇرۇپ، جۇڭگودىكى نۇرغۇن كىشىلەرنىڭ، مەيلى تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى، مەيلى باياناتچىلىرى بولسۇن، ئۇلارنىڭ ھەممىسىنىڭ سىياسەتۋاز ئىكەنلىكىنى مۇئەييەنلەشتۈرىمەن. ھۆرمەتلىك خۇا چۈنيىڭ خانىم، بىراق مەن ئامېرىكىنىڭ سىياسىيونلىرىنى ھەرگىز سىزدەك تەسۋىرلىمەيمەن. ئامېرىكا سىياسىيونلىرىنىڭ ئاغزىدىن چىقىۋاتقان سۆز ئىبارىلەر، مەيلى بايانات خاراكتېرلىك سۆز ئىبارىلەر، مەيلى بەلگىلەش خاراكتېرلىك سىياسەتلەر بولسۇن، ھەممىسى ئىككى خىل ئامىلغا ئىگە. بىرى ئەخلاق ئامىلى، بىرى سىياسەت ئامىلى. شۇڭا بىز ئامېرىكىلىقلارنىڭ، جۈملىدىن نۆۋەتتە دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئونىڭ ئېغىزىدىن چىققان ئۇيغۇرلار توغرىسىدىكى خەۋەر ياكى سۆز بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئومۇمىي يىغىنىدا ئوتتۇرىغا قويىمىز دېگىنى بۇ سىياسەتتۇر. بۇ ھەرگىز سەپسەتە ئەمەس. بەلكى سىز ھاقارەت قىلىۋاتقان سۆزىڭىزدىن ئېيتقاندا سىز سەپسەتە بىلەن سۆزلەۋاتىسىز، خۇا چۈنيىڭ خانىم. ۋەتەنداشلىرىمغا شۇنى دەيمەنكى، ئەگەر مۇشۇ ئىش روياپقا چىقىدىغان بولسا، مەن ئۇنىڭ نەتىجىسىنىڭ قانداق بولۇشىنى ئويلاشمايمەن، ھۆرمەتلىك ۋەتەنداش. ھازىر ئۇنىڭغا مېنىڭ رىغبىتىم يوق. ۋە ماجالىممۇ يەتمەيدۇ. قانداق نەتىجە بېرىشتىن قەتئىينەزەر، دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو بۇ قېتىم بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئومۇمىي يىغىنىدا مەسىلىنى مۇشۇنداق قويىدىغان ياكى شىنجاڭ مەسىلىسى دېگەن تېمىدا نۇتۇق سۆزلەيدىغان ۋە ھەرىكەت، پائالىيەت ئېلىپ بارىدىغان بولسا، بۇ بىر مۆجىزە، ئۇيغۇرۇم. بۇ سېنىڭ تارىخىڭدىكى بىر مۆجىزە بولىدۇ، ئۇيغۇرۇم. مەن دېدىم باشتا، بۇنىڭ نەتىجىسىنىڭ قانداق بولۇشىنى ھازىرچە قويۇپ تۇرايلى. بۇ بىر مۆجىزە. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئومۇمىي يىغىنىدا ئۇيغۇر مەسىلىسى قويۇلدى. جازالاش لاگېرى مەسىلىسى قويۇلدى. يىغىۋېلىش لاگېرى مەسىلىسى قويۇلدى. ۋە بۇنىڭ كەينىدىن ئەگىشىپ كېلىدىغان سىياسەت بارمۇ يوق؟ بۇ سوئالنى قويماي تۇرايلى. قويۇلدى دېگەن سۆز، بۇ بىر مۆجىزە، ھۆرمەتلىك ۋەتەنداش. شۇڭا مەن بۇ يەردە خۇا چۈنيىڭ خانىمنىڭ يۇقىرىقىدەك سەپسەتە، كىشىگە ئېيتقىلى بولمايدىغان غەرەزلىرى ۋە مەقسەتلىرى دېگەن گەپلەرنى بۇ يەردە مۇشۇنچىلىك تەھلىل قىلىمەن. مەسىلەن ئالايلى، كىشىگە ئېيتقىلى بولمايدىغان غەرەزلىرى ۋە مەقسەتلىرى دېگەندە نېمە گەپ؟ مانا ئېيتتىغۇ، كىشىگە ئېيتقىلى بولمايدىغان ئەمەس، ئېيتقىلى بولىدىغان مەقسەت ئىكەنغۇ. ئېيتسا بولىدىغان، ئاشكارا سۆزلىسە بولىدىكەن. نېمە؟ ئۇيغۇر مەسىلىسى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئومۇمىي يىغىنى. مانا بۇ قانداق سىزگە كىشىگە ئېيتقىلى بولمايدىغان مەقسەت ۋە غايە بولىدۇ؟ بۇ ئەمەلىيەتتە قويۇلۇۋاتىدىغۇ، خۇا چۈنيىڭ خانىم. پۇخاچىگە ئىككىنچى قېتىم. ئەمدى ئىككىنچى گەپكە كېلەيلى. بۇ گەپ نېمە دېسەڭلار، خەۋەردە مانداق خەۋەر كەلدى. بىز ھازىر باشتا ئېيتتۇققۇ، خۇاڭ جىپىڭ دېگەن كىشى گېرمانىيەگە كەلدى. مەن مۇشۇ يەردە سوئال قويايكى خۇا چۈيىڭ خانىمغا، سىز باياناتىڭىزدا نېمە دەپسىز دېسىڭىز، خۇا چۈيىڭ خانىم دەپتىكى، خۇاڭ جىپىڭغا دەرۋازا ئېچىپ بەردى گېرمانىيە ھۆكۈمىتى. مۇشۇنداق پەيتتە، مۇشۇنداق چاغدا گېرمانىيە ھۆكۈمىتى خۇاڭ جىپىڭغا نېمىشقا چېگرا ئېچىپ بەردى؟ مەسىلەن، شياڭگاڭلىققا نېمىشقا چېگرا ئېچىپ بەردى دېگەن مەقسەتتە سۆزنى سۆزلەپسىز، خۇا چۈيىڭ خانىم. خوش، شۇنداق دەپ باقايلى. گېرمانىيە چېگرا ئېچىپ بېرىپتۇ. نېمە دەيمىز؟ 6-، 7-، 8- كۈنلىرى گېرمانىيەنىڭ ۋەزىرى ئانجېلا ماركېل خانىم جۇڭگودا زىيارەتتە بولۇۋاتاتتى يا، خۇا چۈيىڭ خانىم. جۇڭگودا زىيارەتتە بولۇۋاتاتتى، قايتىپ كېلىپلا قانداقسىگە خۇاڭ جىپىڭنى گېرمانىيەگە تەكلىپ قىلدى. خۇاڭ جىپىڭ قانداقسىگە گېرمانىيە تاشقى ئىشلار مىنىستىرى ماس ئەپەندى بىلەن كۆرۈشتى. بۇ جەريانلاردا نېمە ئىش بار؟ خۇا چۈيىڭ خانىم، گېرمانىيە ئېچىپ بەردى دەرۋازىسىنى خۇاڭ جىپىڭغا دەيسىز. ئۇنداقتا خۇاڭ جىپىڭ سىزنىڭ گراژدانىڭىز. شياڭگاڭ سىزنىڭ مەمۇرىيەت رايونىڭىز. سىزنىڭ مەمۇرىيەت رايونىڭىزدىن كېلىۋاتقان بۇ ئادەمگە پاسپورت بېرىپ، سىز قانداقلارچە يولغا سېلىپ قويدىڭىز؟ نېمە دېگەن ئادەمنى قايمۇقتۇرىدىغان ئىشلار بۇ. مۇشۇ يەرگە بىر جۈملە كەلگەنچە ئۆزۈمنى تۇتۇۋالدىم، ۋەتەنداشلار. نېمە دېگەن ئادەمنى قايمۇقتۇرىدىغان ئىشلار بۇ. سىز چېگرادىن چىقىرىۋەتتىڭىز خۇاڭ جىپىڭنى، ئۇ گېرمانىيەگە كەلدى. بۇ يەردە گېرمانىيە نېمە ئۈچۈن